أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. حروف العطف 10. الواو والفاء وثم وحتى وأو وإما ولا وبل ولكن. فالأربعة الأول للجمع. فالواو للجمع مطلقا، نحو جاءني زيد وعمرو، سواء كان زيد متقدما في المجيء أو عمرو. الفاء للترتيب بلا مهملة، نحو قام زيد فعمرو، إذا كان زيد متقدما وعمرو متأخرا بلا مهلة. ثم للترتيب بمهلة، نحو دخل زيد ثم عمرو، إذا كان زيد متقدما وبينهما مهلة. وحتى كثم في الترتيب والمهلة، إلا أن مهلتها أقل من مهلة ثم. ويشترط أن يكون معطوفها داخلا في المعطوف عليه، وهي تفيد قوة في المعطوف، نحو مات الناس حتى الأنبياء، أو ضعفا، نحو قدم الحاج حتى المشاة. وأو وإما وأم ثلاثتها لثبوت الحكم لأحد الأمرين مبهما لا بعينه، نحو مررت برجل أو امرأة. وإما إنما تكون حرف العطف إذا تقدمتها إما أخرى، نحو العدد إما زوج وإما فرد. ويجوز أن يتقدم إما على أو، نحو زيد إما كاتب أو أمي. وأم على قسمين: متصلة، وهي ما يسأل بها عن تعيين أحد الأمرين، والسائل بها يعلم ثبوت أحدهما مبهما، بخلاف أو وإما، فإن السائل بهما لا يعلم ثبوت أحدهما أصلا. وتستعمل بثلاثة شرائط. الأول أن يقع قبلها همزة، نحو أزيد عندك أم عمرو. والثاني أن يليها لفظ مثل ما يلي الهمزة، يعني إن كان بعد الهمزة اسم فكذلك بعد أم كما مر. وإن كان بعد الهمزة فعل فكذلك بعدها، نحو أقام زيد أم قعد. فلا يقال أرأيت زيدا أم عمرا. والثالث أن يكون أحد الأمرين مستويين محققا، وإنما يكون الاستفهام عن التعيين، فلذلك يجب أن يكون جواب أم بالتعيين دون نعم أو لا. فإذا قيل أزيد عندك أم عمرو فجوابه بتعيين أحدهما، أما إذا سئل بأو وإما فجوابه نعم أو لا. ومنقطعة، وهي ما تكون بمعنى بل مع الهمزة، كما رأيت شبحا من بعيد قلت إنها لإبل على سبيل القطع، ثم حصل لك شك أنها شاة فقلت أم هي شاة، تقصد الإعراض عن الإخبار الأول والاستئناف بسؤال آخر، معناه بل أهي شاة. واعلم أن أم المنقطعة لا تستعمل إلا في الخبر كما مر، وفي الاستئناف، نحو أعندك زيد أم عمرو. وسألت أولا عن حصول زيد ثم أضربت عن السؤال الأول وأخذت في السؤال عن حصول عمرو. ولا وبل ولكن جميعها لثبوت الحكم لأحد الأمرين معينا، أما لا فلنفي ما وجب للأول عن الثاني، نحو جاءني زيد لا عمرو، وبل للإضراب عن الأول والإثبات للثاني، نحو جاءني زيد بل عمرو، معناه بل جاءني عمرو، وما جاءني بكر بل خالد، معناه بل ما جاء خالد. ولكن للاستدراك ويلزمها النفي قبلها، نحو ما جاءني زيد لكن عمرو جاء، أو بعدها، نحو قام بكر لكن خالد لم يقم. ئەتىپنىڭكى ھەرپلىرى 10دۇر. ۋاۋ، پا، سۇممە، ھەتتا، ئەۋ، ئىمما، ئەم، لا، بەل، لاكىندۇر. ئەۋۋالقى تۆتى جەمئىي ئۈچۈندۇر. ئانداق بولغاندىكى ۋاۋ جەمئىي ئۈچۈندۇر، مۇتلەق بولغان ھالەتتە. جائەنى زەيدۇن ۋە ئەمرۇن دېگەن ئوخشىغان. باراۋەرگە بولسۇن زەيد، ئىلگىرى بولسۇن كېلىشتە ياكى ئەمراخۇن. ۋە پا تەرتىپ ئۈچۈندۇر، مەبلەغسىز. قامە زەيدۇن پەئەمرۇن دېگەن ئوخشىغان، قاچانكى بولسا زەيد ئىلگىرى بولسا ۋە ئەمر كېيىن بولسا مۆھلەتسىز. سۇممە تەرتىپ ئۈچۈندۇر، مۆھلەت بىلەن. دەخەلە زەيدۇن سۇممە ئەمرۇن دېگەن ئوخشىغان. قاچانكى بولسا زەيد ئىلگىرى بولسا، ئىككىسىنىڭ ئوتتۇرىسىدا بىر ۋاقىت بولسا. ۋە ھەتتا سۇممە ئوخشاشتۇر تەرتىپ ۋە مۆھلەتتە. لېكىن جەزمەن ھەتتانىڭ مۆھلىتى ئازراقراقتۇر سۇممىنىڭكى مۆھلىتىدىن. ۋە شەرت قىلىنىدۇ شۇكى بولغاي، ھەتتانىڭكى مەتۇپى كىرگۈچى بولغاي مەتۇپۇن ئەلەيھىگە. ئۇ ھەتتا پايدا بېرىدۇ قۇۋۋەتنى مەتۇپتا. ماتەن ناسۇ ھەتتەل ئەنبىيائۇ دېگەن ئوخشىغان. ياكى ئاجىزلىقنى پايدا بېرىدۇ، قەدىمەل ھەججۇ ھەتتەل مۇشاتۇ دېگەن ئوخشىغان. ۋە ئەۋ ۋە ئىمما ۋە ئەم. بۇنىڭكى ئۈچىلىسى ھۆكۈمنىڭكى سابىت بولۇشى ئۈچۈندۇر، ئىككى ئەر كىشىنىڭكى بىرى ئۈچۈن مۇبھەم بولغان ھالەتتە ئەمەس، شۇ بىرسىنىڭكى ئەينى ئەمەس. مەرەرتۇ بىرەجۇلىن ئەۋ ئىمرەئەتىن دېگەنگە ئوخشىغان دەيدۇ. ۋە ئىمما گەپ شۇنىڭغا ئەمەستۇر، بولىدۇ، ئۇل ئىمما ئەتىپنىڭ ھەرپى بولىدۇ. قاچانكى ئىلگىرى بولسا، شۇ ئىمماغا يەنە بىر ئىمما. ئەل ئەدەدۇ ئىمما زەۋجۇن ۋە ئىمما پەردۇن دېگەن ئوخشىغان. ۋە دۇرۇس بولىدۇ شۇكى ئىلگىرى بولغاي ئىمما ئەۋغا، زەيدۇن ئىمما كاتىبۇن ئەۋ ئۇممىيۇن دېگەن ئوخشىغان. ۋە ئەم ئىككى قىسىمغا بۆلۈنىدۇ. مۇتتەسىلدۇر. ئۇل ئەم مۇتتەسىل. ئانداق بىر ئەمەستۇركى، سورىلىدۇ شۇ ئەم بىلەن ئىككى ئىشنىڭكى بىرىنى تەيىن قىلىشتىن. سورىغۇچى شۇ ئەمنى بىلىدۇ. ئىككىسىنىڭكى بىرىنىڭكى سابىت بولغانلىقىنى مۇبھەم بولغان ھالەتتە بىلىدۇ. ئەۋ ۋە ئىممانىڭ خىلاپى بىلەن. چۈنكى سورىغۇچى بۇ ئىككىسى بىلەن بىلمەيدۇ، سورىغۇچى شۇ ئىككىسىنىڭ بىرىنىڭ سابىت بولغانلىقىنى ئەسلا بىلمەيدۇ. ۋە ئىشلىتىلىدۇ بۇ ئەمنى ئۈچ شەرت بىلەن. بىرىنچىسى، شۇكى كەلگەن شۇ ئەمدىنىڭكى ئالدىدا بىر ھەمزە كەلگەن. ئەزەيدۇن ئىندەكە ئەم ئەمرۇن دېگەن ئوخشىغان. ئىككىنچىسى شۇكى يانداشقاي شۇ ئەمگە بىر لەپز، بىر نېمەسى ئوخشاش لەپزىكى ياندىشىدۇ ئۇ ھەمزىگە. خالايمەن. ئەگەر بولسا ھەمزىدىن كېيىن ئىسىم بولسا، پەس شۇنىڭغا ئوخشاشتۇر، ئەمدىن كېيىن قانداق ئۆتتى. ۋە ئەگەر بولسا ھەمزىدىن كېيىن پېئىل بولسا، پەس شۇنىڭغا ئوخشاشتۇر، ئۇل ھەمزىدىن كېيىن، ئۇل ئەمدىن كېيىن، ئەقامە زەيدۇن ئەم قەئەدە ئوخشىغان. پەس دېيىلمەيدۇ، ئەرەئەيتە زەيدەن ئەم ئەمرەن دېيىلمەيدۇ. ئۈچىنچىسى شۇكى بولغان ئىككى ئىشنىڭ بىرىكى باراۋەر ئىدى. باراۋەر بولغان ئىككى ئىشنىڭكى بىرى مۇھەققەق بولغاي. ۋە گەپ شۇنىڭ ئەمەستۇر، بولىدۇ، سوراش تەيىندىن بولىدۇ. شۇ جەھەتتىن ۋاجىپ بولىدۇ شۇكى بولغاي، ئەمنىڭكى جاۋابى تەيىن بىلەن بولغاي، نەئەم لاسىز. بەس قاچانكى دېيىلسە، ئەزەيدۇن ئىندەكە ئەم ئەمرۇن دېيىلسە، ئۇنىڭكى جاۋابى شۇ ئىككىسىنىڭكى بىرىنى تەيىن قىلىشتىن ئۈچۈن، تەيىن قىلىش بىلەندۇر. ئەمما قاچانكى سورالسا ئەۋ ۋە ئىمما بىلەن، پەس ئۇ چاغدا بۇ سوئالنىڭكى جاۋابى نەئەم ياكى لادۇر. ۋە مۇنقەتىدۇر. ئىككىنچىسى، ئۇل مۇنقەتى ئانداق بىر ئەمەستۇركى، بولىدۇ، ئۇل ئەم بەل مەنىسى بىلەن بولىدۇ، ھەمزە بىلەن. قانداقكى كۆرىسەن سەن قارانچۇقنى يىراق جايدىن، دەيسەن، ئىننەھا لەئىبىلۇن، دەيسەن، جەزمىيەت يولىغا بىنائەن. ئاندىن كېيىن ھاسىل بولىدۇ سەن ئۈچۈن شەك، شۇنىڭكى جەزمەن بۇ كۆرگەن نەرسە قويكەن دېگەنلىك ھاسىل بولىدۇ. بەس دەيسەن، ئەم ھىيە شاتۇن دەيسەن، مەقسەت قىلسەن يۈز ئۆرۈشنى ئەۋۋەل خەۋەر بېرىشتىن ۋە يەڭگىل باشتىن باشلاشنى يەنە بىر سوئال بىلەن. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئەم ھىيە شاتۇن دېگەن گەپنىڭ مەنىسى بەل ھىيە، بەل ئەھىيە شاتۇن دېگەن گەپ دەيدۇ. بىلگىلى شۇنىكى جەزمەن، ئەم مۇنقەتى ئىشلىتىلمەيدۇ، بۇ ئەم مۇنقەتىنى مېگەر خەبەردە قانداقكى ئۆتتى. ۋە ئىستىپھامدىمۇ ئىشلىتىلىدۇ. أعندك زيد أم عمرو دېگەنگە ئوخشىغان. سورىغان بولدۇڭ سەن باشتا زەيدنىڭكى ھاسىل بولۇشىدىن، ئاندىن كېيىن يۈز ئۆرۈگەن بولدۇڭ سەن ئەۋۋەلقى سوئالدىن ۋە باشلىغان بولدۇڭ سەن سوئال سوراشتا ئەمرنىڭكى ھاسىل بولۇشىدىن. ۋەلاكىن بۇلارنىڭكى ھەممىسى ھۆكۈمنىڭكى سابىت بولۇشى ئۈچۈندۇر، ئىككى ئىشنىڭكى بىرىغا مۇئەييەن بولغان ھالەتتە. ئەمما لا، فەس بىر نېمەسىنى نەپى قىلىش ئۈچۈنكى ۋاجىپ بولىدۇ ئۇ ئەۋۋەلقى ئۈچۈن ئىككىنچىسىدىن. جانى زەيدۇن ئەمرۇن دېگەنگە ئوخشىغان. ۋە بەل ئىزراب ئۈچۈندۇر ئەۋۋەلقىسىدىن ۋە ئىسپات ئۈچۈندۇر ئىككىنچىسىدىن. ئىككىنچىسى ئۈچۈن. جانى زەيدۇن بەل ئەمرۇن دېگەنگە ئوخشىغان، بۇنىڭ مەنىسى بەل جانى ئەمرۇندۇر. ۋە ما جانى بەكرۇن بەل خالىدۇن دېگەنگە ئوخشىغان، بۇنىڭ مەنىسى بەل ما جائە خالىدۇندۇر. ۋەلاكىن ئىستىدراك ئۈچۈندۇر. لازىم كېلىدۇ بۇ لاكىنغا نەپى لاكىننىڭكى ئالدىدا. ما جائەنى زەيدۇن لاكىن ئەمرۇن جائە دېگەنگە ئوخشىغان. ياكى شۇ لاكىندىن كېيىن. قامە بەكرۇن لاكىن خالىدۇن لەم يەقۇم دېگەنگە ئوخشىغان دەيدۇ. يەنى بىز ئۆتكەنكى، مانا بۇ ھىدايە نەھۋىنىڭكى ئۈچىنچى قىسمىغا كېلىپ، ھازىر ئۈچىنچى قىسمىنىڭكى ئۈستىدىكى دەرسكە كېتىپ باردۇق. ئۈچىنچى قىسىم ھەتتە ئەمدى. بۇ ئۈچىنچى قىسىمدا بىر قانچە پەسىل بار دېگەن، يۇقىرىدا بىر قانچە پەسىل تۈگەپ، ھازىر يەنە بىر پەسىلگە كەلدۇق. يەنە بىرسى شۇ ھەرپلەرنىڭكى ئىچىدىن، مانا، 17 ھەرپ بار دېگەنتۇق يۇقىرىدا. 17 خىل ھەرپ. يۇقىرىدىكى ئىككى خىل ھەرپ تۈگەپتۇ. ئەمدى ئۇنىڭكى ئۈچىنچى خىل ھەرپى كېپتۇ. ئۈچىنچى خىل ھەرپ ئەتىپنىڭ ھەرپى دەيدىغان بىر ھەرپ بار. مانا بۇ قانچە؟ 10. ۋاۋ، پا، سۇممە، ھەتتا، ئەۋ، ئىمما، ئەم، لا، بەل، لاكىندۇر. مانا مۇشۇ 10نى ئەتىپنىڭكى ھەرپلىرىچۇ بولىدۇ دەيدۇ. يەنى ئەتىپ، ئەتەپە يەئتىپۇ دېگەن ئەسلى مايىل بولدى، ئىچى ئاغرىتتى دېگەن گەپ، ئەمدى مېھرىبانلىق قىلدى دېگەن مەنىدە. ئانداق بولغاندىن كېيىن دەيدۇ، ئەۋۋالقى تۆتى. ئەۋ، نېمە، ۋاۋ، فا، سۇممە، ھەتتا. مانا جەمئى ئۈچۈن بولىدۇ. يەنى بۇلىدىن كېيىن كەلگەن مەتۇپ بولغان نەرسىنى بۇلىدىن كېيىن ئالدىنقى نەرسە بىلەن ئىككىسىنى بىر يەرگە ئەكېلىش ئۈچۈنچۇ بولىدۇ دەيدۇ. بۇنىڭدا ھېچقانداق ھېلىقى تەتۈر يا ئانداق مۇنداق دەپ نېمە قىلىدىغان ئۇنداق بىر ئىشچۇ يوق. ئانداق بولغاندىن كېيىن ۋاۋ جەمئى ئۈچۈندۇر، مۇتلەق بولغان ھالەتتە ئۇ جەمئى. يەنى مۇتلەق دېگەن جەمئى ئۈچۈن بولىدۇ. يەنى مەتۇپ ۋە مەتۇفۇن ئەلەيھىنى بىر يەرگە توپلاش ئۈچۈن بولىدۇ. ئەمما توپلاشتىن ئۇ چاغنىڭ ئۆزىدە بىر يەرگە كەلدى دەيمىز. ئەمما كېلىشتە يا ئىلگىرى كەلدىمۇ، كېيىن كەلدىمۇ، ياكى بىرەر ۋاقىتتىن كېيىن كەلدىمۇ، ئۇنىڭدىن قەتئىينەزەر. زادى مەتۇف بىلەن مەتۇفۇن ئەلەيھىگە ئاشۇ ھۆكۈم نېمە قىپتۇ، ئوخشاش چۈشۈپتۇ دېگەنلىكنى بىلدۈرۈش ئۈچۈن بولىدۇ. مەسىلەن، جا زەيدۇن ئەمرۇن دېگەن گەپ، كەلدى ماڭا زەيد ۋە ئەمر دېسەك، مۇشۇ يەردە ئەمدى ۋانىڭكى مەنىسى قانداقكى زەيد كەلگەندەك ئەمر ئاخۇنمۇ كەلدى دېگەن ئاشۇ مۇتلەق جەم. يەنى ئىككىسىكى كېلىشتە ئوخشاش دېگەن گەپ. ئۇ چاغنىڭ ئۆزىدە زەيد يا ئىلگىرىمۇ، يا ئەمر ئاخۇن ئىلگىرىمۇ، يا كېيىنمۇ، يا ئوتتۇرا زامان ئۆتتىمۇ، ئۆتمىدىمۇ، ئۇنىڭدىن قەتئىينەزەر. مانا مۇشۇ ئۈچۈن بولىدۇ دەيدۇ. مانا، بارابىركى بولسۇن، زەيد ئىلگىرى بولسۇن كېلىشتە ياكى ئەمر ئاخۇن. قايسى ئىلگىرى كېيىن بولۇشى قەتئىينەزەر. زادى كېلىش دېگەن ئاش نىسبەتتە ئىككىلىسى نېمىكەن؟ بىركەن دېگەن گەپچۇ بولىدۇ. يەنى كەلدى ماڭا زەيد ئەمر دېسەك، زەيد بىلەن ئەمر ئاخۇننىڭكى كېلىشى زادى بوپتۇ دېگەن گەپ. بۇ يەردە ئىككىسى كېلىشكەن گەپتە بىر بوپتۇ. يەنى ئىككىلىسى كېپتۇ دېگەن گەپ. ئىككىلىسى كېپتۇ دېگەنلىكنىڭكى ئۆزىدىن بىرسى ئىلگىرى كېلەمدۇ، بىرسى كېيىنمۇ، ئۇنىڭدىن قەتئىينەزەر. ئىككىنچىسى پادۇر. پا تەرتىپ ئۈچۈندۇر، مۆھلەتسىز. يەنى تەرتىپ، يەنى مەتۇپ بىلەن مەتۇفۇن ئەلەيھىنىڭكى ئوتتۇرىسىدا نېمە بار؟ تەرتىپ بار دەيدۇ. باشتا مەتۇپ كېلىدۇ، مەتۇفۇن ئەلەي. ئۇنىڭدىن كېيىن مەتۇپچۇ كەلدى دېگەنلىكنىڭكى ئۈچۈن بولىدۇ. ئەمما زامان يوق. ھېچبىر ۋاقىت يوق. يەنى قەدەم بېسىپلا دېگەن گەپ. مەسىلەن، قام زەيدۇن فەئەمرۇن دېگەن، تۇردى زەيد، پەس ئەمر دېگەن، تۇردى زەيد، ئۇنىڭدىن كېيىن ئەمر دېگەن، زەيد تۇرغان ھامان شۇنداقلا تۇرۇپتى. ئارقىدىنلا ھېچقانداق زامان ئۆتكۈزمەستىن، مانا ئەمراخۇنمۇ تۇردى دېگەن گەپ. زەيدنىڭكى، مەسىلەن، ئەمراخۇننىڭكى زەيدتىن كېيىن تۇردى، مانا تەرتىپ بولدى. كېيىن تۇرۇشى، ئىككىسىنىڭكى ئوتتۇرىسى ھېچقانداق بىر ۋاقىت يوق. قاچانكى بولسا زەيد ئىلگىرى بولسا، ئەمراخۇن كېيىن بولسا، ھېچقانداق بىر زامانسىز. يا مانا زامان، يا ۋاقىت يوقتىلا، ئاشتاق بولسا، ئۇ چاغدا پەنى ئىشلىتىمىز. ۋە ئۈچىنچىسى سۇممىدۇر. تەرتىپ ئۈچۈندۇر، مۆھلەت بىلەن. يەنى سۇممە كەلگەن ۋاقىت ئۆزىدە، سۇممىدىن كېيىن كەلگەن ھېلىقى مەتۇپ، سۇممىنىڭكى ئالدىدا كەلگەن مەتۇپۇن ئەلەيھىدىن مانا كېيىن كەلدى دەيمىز، تەرتىپ شۇ. باشتا مەتۇپۇن ئەلەيھ، ئۇنىڭدىن كېيىن سۇممىدىن كېيىن كەلگەن نەرسە، ئۇنىڭدىن كېيىن كەلدى دەيمىز. كېيىن كېلىشى مۆھلەت بىلەن بولىدۇ. يا ئىككىسىنىڭ ئوتتۇرىسىدا نېمە بار؟ ۋاقىت بار دېگەنلىك ئۈچۈن بولىدۇ دەيدۇ. دەخەلە زەيدۇ سۇممە ئەمرۇن. كىردى زەيد، ئاندىن كېيىن ئەمر دېسەك، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا زەيد ئاخۇن بىلەن ئەمر ئاخۇن ئىككىسى كىردى زادى. كىرىشتە زەيد ئىلگىرى، ئەمر ئاخۇن زەيدنىڭكىگە قارىغان ۋاقتىدا ئازراق ئۆتكۈزۈپ نېمە قىلدى؟ كىردى دېگەن گەپ. قاچانكى بولسا زەيد ئىلگىرى بولسا، ئىككىسىنىڭكى ئوتتۇرىسىدا مانا كىرىشتە نېمە بولسا، مۆھلەت بولسا، ۋاقىت بولسا. مانا تۆتىنچى ۋە بەشىنچى ھەتتا ۋە سۇممە ئوخشاشتۇر. مانا ھەتتامۇ سۇممە ئوخشاش. سۇممىمۇ مانا مەتۇپ، مەتۇپ بىلەن ئىككىسىنىڭ ئوتتۇرىسىدا تەرتىپ ھەم مۆھلەت، ۋاقىت بار. مانا مۇشۇنىڭ ئۈچۈن بولىدۇ. لېكىن جەزمەن بۇ ھەتتانىڭكى مۆھلىتى، ۋاقتى، مەتۇپۇن ئەلەيھىگە قارىغان ۋاقىتنىڭ ئۆزىدە، ئاۋۇ مۆھلەتتە نېمە بولىدۇ ئۇ چاغنىڭ ئۆزىدە؟ سۇممىنىڭكى مۆھلىتىدىن سەل ئازراقراق بولىدۇ دەيدۇ. مەسىلەن، دەخەلە زەيدۇن سۇممە ئەمرۇن دېسە، ئاۋۇ ئەمر ئاخۇننىڭكى زەيد ئاخۇننىڭ كىرىشى 1-2 سائەت يا بىرەر ئىككى كۈن يا بىرەر ئاي ئۆتۈپ كەتسىمۇ بولىدۇ. ئەمما ماۋۇ ھەتتانىڭكى زادى 10-15 مىنۇت سەل ئۇنىڭكى ئاز بولىدۇ دەيدۇ. مانا شۇنىڭدەك شەرت قىلىنىدۇ. ھەتتانىڭكى مەتۇفى، مەتۇفۇن ئەلەيھىنىڭ ئىچىگە كىرىش كېرەك. يەنى مەتۇفۇن ئەلەيھىنىڭكى ئىچىگە كىرىش كېرەككى، ھەتتادىن كېيىن كەلگەن مەتۇپ، ھەتتانىڭ ئالدىدا كەلگەن مەتۇپ ئەلەيھىنىڭ بىر پارچىسى بولۇشىچۇ كېرەك دەيدۇ، شەرت بۇ. ئۇ چاغدا ئاندىن كېيىن ئەتىپ قىلىمىز. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ھەتتا مەتۇپتىكى بىر قۇۋۋەتنى پايدا بېرىدۇ. مەسىلەن، ماتەن ناسۇ ھەتتەل ئەنبىيا. ئۆلدى ئادەملەر، ھەتتاكى پەيغەمبەرلەر دېسەك، مانا ھەتتا ما يەردە ھەرپ جەر ئەمەس، بۇ ئەتىپنىڭ ھەرپىسى بولغان بولدى. ئەتىپنىڭ ھەرپىسى مانا مەتۇپ بولغان ئەل ئەنبىيا، ئەن ناسنىڭ ئىچىگە نېمە قىلدى؟ ئەنە كىردى. چۈنكى پەيغەمبەرلەرمۇ نېمە ئۇ؟ بىر ئادەم. ئاندىن بولغاندىن كېيىن مانا مەتۇپ، ئەل ئەنبىيا دېگەن مەتۇپ، مانا نېمە قىلدى؟ ئەل ئەنبىيا دېگەن مەتۇپ مانا قۇۋۋەتنى پايدا بەردى. يەنى ناس دېگەن ئادەتتىكى ئادەملەرمۇ ئۆلدى، ھەتتاكى ئەڭ كۈچلۈك، ئەڭ ئۇلۇغ ئادەم بولغان پەيغەمبەرلەرمۇ ئۆلدى دېگەندىن كېيىن، بۇ يەردىكى ھېلىقى مەتۇپتىكى بىر قۇۋۋەتنى نېمە قىلدى؟ مانا ئۆلۈش جەھەتتە مانا قۇۋۋەتنىچۇ پايدا بەردى. ياكى ئاجىزلىقنى، قەدىمەل ھەججۇ ھەتتەل مۇشاتۇ دېگەن ئوخشىغان. مانا كەلدى ھاجىلار، ھەتتاكى پىيادە ماڭغانلار دەپتۇ. مۇشۇ يەردىن ئەل مۇشات، ئەسلى شۇ ھاجىنىڭ نېمىسى ئۇ؟ بىر قىسمى، شۇ بىر پارچىسى. ئەمما بۇ يەردىكى مەتۇپ بولغان نەرسە، مەتۇپ ئەلەيھىدە نېمە ئۇ؟ ئاجىز. مانا ھاجىلار كەلدى، ھەتتاكى پىيادە ماڭغانلارمۇ دېگەن، پىيادە ماڭغان دېگەن، ھاجى دېگەن ئۇ نېمىسى بار ئۇ يەردە، ئۇ سەل بايراق، ئوبدانراق، پۇل ئىلكى بار ئادەم ماڭىدىغان گەپ. ئاۋۇ پىيادە ماڭغۇچە ئۇلىچۇ يوق دېگەن گەپ بولىدۇ. مۇشۇنداق شەرت بولىدۇ دەيدۇ. ئەمدى ئەۋ ئىمما جەمگە كەلسەك، ئەمدى يۇقىرىدىكى بەشى مۇتلەق جەم ئۈچۈن تۆتى دېگەن ئۇ تۈگىدى. تۈگىگەندىن كېيىن ئەمدى بۇ جەمئىي دېگەن ئاشۇ نىسبەتتە، ئاشۇ كەلدى دېگەن گەپ كېلىش ئېگىز پەس بولغان بولدى. بۇ ئۇنداق بولدى ئەمدى. ئەمدى يەنە بىرسى ئاندىن كېيىن ئەۋ ئىمما ئەمگە كەلدۇق. بۇ ئۈچ دانە. أو، إما، أم. بۇنىڭكى، بۇ ھەرپنىڭ ئەتىپنىڭ ھەرپلىرى بولىدۇ. مانا بۇلارنىڭكى ئۈچىلىسى ھۆكۈمنىڭكى سابىت بولۇشى ئۈچۈن بولىدۇ. ئىككىسىنىڭكى بىرگە مۇبھەم. يەنى ئىككىسىنىڭكى بىرگە مۇبھەم سابىت بولدى، ئەينى ئەمەس دېگەننىڭ پايدىلىرى ئۈچۈن بولىدۇ. مەسىلەن، مررت برجل أو امرأة. ئۆتتۈم مەن بىر كىشى بىلەن ياكى ئايال كىشى بىلەن. مەن يا ئەر كىشىنىڭ قېشىدىن ئۆتۈپ قالدىم، يا ئايال كىشىنىڭ قېشىدىن ئۆتۈپ قالدىم دېگەن گەپ. مۇشۇ يەردە أو. مانا كېلىش دېگەن ھۆكۈمنىڭ ئىككىسىنىڭكى بىرگە نېمە، سابىتىنىڭ پايدا مۇبھەم. ئەمما كېلىش دېگەن گەپ بولدى. ئەمما ئىككىسىنىڭكى بىرسىنىڭكى قايسىسىكى بولدى ئۇققىلى بولمايدۇ، مۇبھەم. مۇبھەم بولغاندىن كېيىن بۇ يەردە ئەمدى ئىككىسىنىڭكى بىرگە كېلىش دېگەن گەپنىڭكى ئۆزى نېمە ئۇ؟ مۇبھەم. ئىشقىلىپ كېلىش زەيد، يا زەيد بىلەن ئەمرىئاخۇندا ئۇنىڭ شەك يوق. ئەمدى بۇ يەردە كېلىشنىڭكى ئۆزى شەك بار دېگەن گەپ. مۇبھەم دېگەن گەپ. يا كەلگەن كىشىنىڭكى ئۆزى، يا ئەمرىئاخۇن، ياكى نېمە، ئايال كىشى، ئۆتۈپ قالغان كىشى، يا ئەر كىشى دېگەندىن كېيىن، ئاشۇ يەردە ئەمدى شۇ ھېلىقى كېلىش دېگەنلىكنىڭكى ئۆزىدە، مانا ئاشۇ ھېلىقى ئايال ياكى ئەرنىڭكى قېشىدا ئۆتۈپ قالغانلىقچۇ بولغان بولدى. ئەينى ئەمەس. ئۇ دەيدۇ. وإما پەقەت ئەتىپنىڭكى ھەرپ بولىدۇ. قاچانكى ئۇنىڭغا يەنە بىر إما ئىلگىرىچۇ بولسا. العدد إما زوج وإما فرد دېگەن ئوخشىغان. سان يا جۈپتۇر، يا تاغدۇر دەپتۇ. مۇشۇ يەردە ئەمدى، مانا مۇشۇ يەردىكى إما ئەتىپنىڭكى ھەرپ بولدى. بۇنىڭغا يەنە بىر إما. وإما فرد دېگەندىكى وإما فرد غا يەنە بىر إما كى، يەنى العدد إما زوج دېگەن إما نېمە بولدى بۇ يەردە؟ ئىلگىرىچۇ بولغان بولدى دەيدۇ ئەمدى. ۋە دۇرۇس بولىدۇ، شۇكى ئىلگىرى بولغان إما أو غىمۇ. يەنى إما مۇ يەنە أو نىڭ بېشىغا چىقىپ، أو كېيىن كەلسىمۇ بولىدۇ دەيدۇ. زيد إما كاتب أو أمي دېگەن ئوخشىغان. زەيد يا كاتىپ ياكى ئۇممىي دەپتۇ. مۇشۇ يەردە ئەمدى مانا إما أو غا، مانا أو أمي دىكى أو غا، مانا إما نېمە بولدى؟ ئىلگىرى بولدى. شۇ چاغدا نېمە ئۇ؟ دۇرۇس دەيدۇ ئەمدى. ئەمدى يەنە بىرسى ھۇرۇپ ئەتىپنىڭكى، يەنە بىرسى أم تى. أم ئىككى قىسىم بولىدۇ. بىرسى مۇتتەسىل أم، يەنە بىرسى نېمە؟ مۇنقەتى أم. تۇتىشىپ كەلگەن أم دېگەن گەپ. ئەمدى بۇ أم نېمىدۇر دېسە، أم دېگەن گەپنىڭ ئۆزى ياكى دېگەن گەپ بىزنىڭ ئۇيغۇرچە تىلدا ئەۋۋەلەن ئوخشاش. بىزنىڭ ئۇيغۇر تىلىدىمۇ يا، يا دەيدىغان بىر گەپ بار، ياكى، ياكى دەيدىغان بىر بار. مۇشۇ يەردە ئەمدى أم نىڭكى ئۆزى ياكى دېگەن مەنىدە. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ أم مۇتتەسىل بولىدۇ دەيدۇ، تۇتاش. بۇ قانداق، نېمە دېگەن گەپ تۇتاش دېسە، بۇ أم مۇتتەسىل، ئاندا بىر نېمە أم كى سورىلىدۇ، شۇنىڭ بىلەن ئىككى ئىشنىڭ بىرىنىڭكى تەيىنىدىن سورىلىدۇ. بۇنىڭ بىلەن سورىغان ئادەم ئىككى ئىشنىڭكى بىرىنىڭكى سابىت بولغانلىقىنى مۇبھەم ئۇقىدۇ دەيدۇ. زادى ئاۋۇ ئىككى ئىشنىڭ بىرسىنىڭكى ئاشۇ ھېلى قىلىق سابىت بولدى. ئەمما ئىككىسىنىڭكى قايسىسى بولدى، ئۇ مۇبھەم، ئېنىق ئەمەس. ئەمما ئۇ ئىش بولدى دېگەن گەپ. ئەمما أو بىلەن إما نىڭكى خىلاپىدىن. چۈنكى بۇ أو بىلەن إما بىلەن، أو إما بىلەن سورىغان ئادەم ئىككىسىنىڭكى بىرىنىڭكى بىرىگە بىرىنىڭ سابىت بولغىنىنى ئەسلا بىلمەيدۇ. بۇ يەردە أو بىلەن إما دا ياكى، ياكى دېگەن بىلەن ئۇ چاغنىڭ ئۆزىدە ئىككىسىنىڭكى بىرگە سابىت بولغانلىقىنى، يەنى كېلىش ياكى ئانداق دېگەن ھۆكۈم ئۇنى قەتئىي بىلمەيدىغان گەپ. شۇڭا سوراپ قالىدۇ دەيدۇ. ما أم مۇتتەسىلدىچۇ؟ تەيىندىن سورايدۇ. ئەمما شۇ ئىش بوپتۇ، ئەمما ئىش بولغان بىلەن مانا بولدىمۇ يا مانا بولدىمۇ؟ ئىشقىلىپ ئىش بوپتۇ دېگەن گەپ. ئىككىسىچۇ؟ ئىشنىڭ بولغانلىقىدىنلا ئۇ يەردە مۇبھەم. بولدىمۇ، بولمىدىمۇ دېگەن گەپ. ئۇ چاغنىڭ ئۆزىدە أم مۇتتەسىل ئۈچ خىل شەرتلەر ئىشلىتىلىدۇ. بىرىنچىسى شۇكى بولغان، ئۇنىڭ ئالدىدا ھەمزە بولۇشى كېرەك. أزيد عندك أم عمرو. ئايا، سېنىڭ قېشىڭدا زەيد بارمۇ ياكى ئەمر بارمۇ دەپتۇ. مۇشۇ يەردە سورىغان ئادەم زادى مۇخاتەپنىڭ يېنىدا بىر نەرسىنىڭ بارلىقىنى ئۇقىدۇ. بىر مەنىسى بار، ئۇقىدۇ. يا زەيدمۇ ئىشقىلىپ ئەمرىئاخۇن ئىككىسىنىڭ بىرىنىڭ بارلىقىنى ئۇقىدۇ، لېكىن تەيىنى بىلمەيدۇ. تەيىنى بىلمەي، ئاندىن كېيىن سېنىڭ قېشىڭدىكى زەيدمۇ ياكى ئەمرمۇ دېگەن گەپ بولىدۇ. ئىككىنچىسى، شۇكى يانداشقان شۇ ئەمگە بىر لەپز، ئاشۇ ھەمزىنىڭكى يانداشقان لەپزى ئوخشىغان بىر لەپز يانداشقان. خالايمەن، ئەگەر بولسا ھەمزىنىڭكى بىر ئىسىم بولسا، شۇنىڭغا ئوخشاش ئەمدىنكى مۇشۇنداق ئىسىم بولىدۇ. ئەگەر ھەمزىدىكى پېئىل بولسا، شۇنىڭغا ئوخشاش ھەمزىدىكىمۇ يەنە پېئىل بولىدۇ. مەسىلەن، ئەقامە زەيدۇن ئەم قەئەدە دېگەن ئوخشىغان. يەنى ئاياغ تۇردىمۇ زەيد ياكى قوپتىمۇ دەيدۇ. مانا مۇشۇ يەردە ھەمزىدىن كېيىن قامە كەلدى. ئۇنداق بولغاندىن كېيىن ئەمدىن كېيىنمۇ قەئەدە دېگەن نېمە كەلدى؟ بۇ يەردە پېئىل كەلدى. بۇنداق ئىشلىتىمىز. ئانداق دېيىلمەيدۇ، ئەرەئەيتە زەيدەن ئەم ئەمرەن دېيىلمەيدۇ. ئايا كۆردۈڭمۇ زەيد؟ ئايا كۆردۈڭمۇ سەن زەيدنى ياكى ئەمرنى دېگەن گەپ. بىزنىڭ ئۇيغۇر تىلىدا بۇنداق دېگەن بىلەن ئەرەبچە تىلدا بۇ توغرا ئەمەس. بۇنى بىز ئەرەئەيتە زەيدەن ئەم لەم تەرە زەيدەن ئەم ئەمرەن ياكى ئەرەئەيتە زەيدەن ئەم رەئەيتە زەيدەن دېگەن گەپ. ئانداق بولغاندىن كېيىن بۇ ھەمزىنىڭ يېنىدا رەئەيتە بولغاندىن كېيىن ئەمدىن كېيىنمۇ رەئەيتە بولۇشى كېرەك. ئۇنىڭدىن كېيىن نېمە بولۇپ قالدى؟ ئەمرەن دېگەن ئىسىم بولۇپ قالدى. بۇنداقچۇ كەلمەيدۇ دەيدۇ. بۇ يەردە ئايا كۆردۈڭمۇ سەن زەيدنى ياكى ئەمرنى دېگەن گەپ. ئەمدى بۇ يەردە كۆرۈشنىڭكى زادى ئاشۇ بۇ يەردە كۆرۈشنىڭكى زادى راست بولغانلىقىنى بىلىدۇ، ئەمما بۇ زەيد بولدىمۇ يا ئەمر بولدىمۇ، ئۇنى نېمە قىلماي بىلمەيدۇ. بۇ يەردە تەيىندىن نېمە قىلدۇق بۇ چاغنىڭ ئۆزىدە؟ سەن كۆرگەن كىشى كىم ئۇ دېسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئەمرەن، زەيدەن دەپ بېرىدىغان گەپ. ئۈچىنچى شۇكى بولغاي، ئىككى ئوخشاش ئىشنىڭكى بىرى مۇھەققەق بولغاي. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئىستىفھام تەيىندىن بولىدۇ. ئايەردە ھەمزىنى كېلىپ مۇئەييەنلەشتۈرۈپ بېرىش ئۈچۈن بولىدۇ. شۇ جەھەتتە ۋاجىپ بولۇش شۇ بولغاي، ئەمنىڭكى جاۋابى تەيىن بىلەن نەئەم ياكى لاسىز. مەسىلەن، قاچانكى دېيىلسە، ئەزەيدۇن ئىندەكە ئەم ئەمرۇ. ئايا سېنىڭ قېشىڭدىكى زەيدمۇ ياكى ئەمرىئاخۇنمۇ دېگەن گەپ. ئاشۇ يەردە ئەمدى ھېلىقى مۇخاتەبنىڭ قېشىدا زادى بىر ئادەمنىڭ بار ئىكەنلىكىنى بىلىدۇ. لېكىن زەيدمۇ يا ئەمرىئاخۇنمۇ نېمە قىلمايدۇ، ئۇنى بىلمەيدۇ. بىلمىگەندىن كېيىن ئۇنىڭ جاۋابى ئىككىسىنىڭ بىرىنىڭ تەيىنى بىلەن بولىدۇ. سېنىڭ قېشىڭدىكى زەيدمۇ ياكى ئەمرمۇ دەپ مۇنداق سورىغان ۋاقىتنىڭ ئۆزىدە تەيىن. نېمە دەيدۇ ئۇ ئادەم؟ زەيد دەيدۇ. شۇنداقمۇ؟ زەيد دەيدۇ. يا ئەمرىئاخۇن بولسا ئەمرى دەيدۇ. ئەمما ئەۋ بىلەن، ئىمما بىلەن سورىغان ۋاقىتنىڭ ئۆزىدە ئۇنىڭكى جاۋابى نەئەم ياكى لا بولىدۇ. مەسىلەن، ئەزەيدۇن ئىندەكە ئەۋ ئەمرۇن دەپتۇ. ئايا سېنىڭ قېشىڭدا زەيدمۇ ياكى ئەمرمۇ دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە سېنىڭ قېشىڭدىكى كىشى زەيدمۇ ياكى ئەمرمۇ دېگەن گەپ، ئەمر بىلەن زەيدنى ئاخۇننىڭ قېشىدا، ئەمر بىلەن زەيد ئىككىنىڭكى سېنىڭ يېنىڭدا ئىكەنلىكى شەك قىلىپ قالدى. زادى بىر ئادەم ئاشۇ يەردە، زادى مۇئەييەن ئۇقىمەن. ئەمما سېنىڭ قېشىڭدا بار ئىكەنلىكىدە مەن مۇبھەم بولۇپ قالدى دېگەندىن كېيىن، ھاي، ھەئە، ھەئە دېگىنى، يەنى زەيدلەر ئىككىسىنىڭ بىرسى مېنىڭ قېشىمدا بار، يوق ئەمەس. ياق دېگىنى، مېنىڭ ئىككىسىنىڭ بىرسى مېنىڭ قېشىمدا يوق دېگەن گەپ بولىدۇ دەيدۇ. ئەمدى ئەمنى ئىككى قىسىم نېمە قىلىمىز؟ مانا ئىشلىتىمىز، نېمە؟ ئەم ئىككى قىسىم بولىدۇ دېگەن، ئىككى قىسىم، بىرسى مۇتتەسىل، يەنە بىرسى نېمە؟ مۇنقەتىئ. مۇنقەتىئ يەنى ئۈزۈلگەن دېگەن گەپ. شۇ ئەمدىن كېيىنكى ئىسىمنىڭكى ئالدىدىكى ئىسىم بىلەن ئالاقىسى يوق دېگەن گەپ بولىدۇ. مانا بۇ ئەم مۇنقەتىئ، ئاندا بىر نەرسىدۇركى بولىدۇ، بەل مەنىسى بىلەن بولىدۇ ئەم. ھەمزە بىلەن كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە قانداقكى كۆرىسەن، يىراقتا بىر قارانچۇقنى كۆرىسەن. تۈزلەڭ يەردىكى، ئو، يىراق يەردە قۇپقارا، ۋىل-ۋىل قىلىدىغان قارانچۇقنى كۆرىسەن، كۆرگەن ۋاقىتتا دەيسەن، نېمە دەيسەن؟ ئىننەھا لەئىبىلۇن. جەزمەن، ئوش كۆرگەن نەرسە ھەر ئاينى تۆگىكەن دەيسەن. دېگەندىكى جەزمىيەت يولغا بانائەن، ئاندىكى ساڭا بىر شەك ھاسىل بولدىكى، جەزمەن ئۇ نەرسە قويكەن دېگەنلىك بولىدۇ. ئاش يىراقتا تۇرساڭ، يوغان كۆرگەندىن كېيىن، يېقىن كەلگەنچە كىچىك كۆرگەندىن كېيىن سەن نېمە دەيسەن ئۇنى؟ ۋاي قويكەن دەيسەن. سەن قويكەن دەيسەن. دەيسەن، نېمە دەيسەن؟ أم هي شاة دەيسەن. ۋاي، ئاشۇ تۆگە ئوخشايدۇ ھە دېگەندىن كېيىن، ۋاي ياق، ئۇ تۆگە ئەمەسكەن، ۋاي ياق، قويكەن دېگەندەك گەپ ئەمدى. مەقسەت قىلسەن، ئەۋۋەل خەۋەر بېرىش بولغان، يەنى تۆگە ئىكەن دېگەن گەپنى خەۋەر بېرىشنى يۈز بېرىشنى مەقسەت قىلسەن ۋە يەنە بىر سوئالنى يەڭگىل باشتىن باشلىغاندەك بولىسەن. يەنى، أم هي شاة دېگىنى، بل أهي شاة دېگەن گەپ بولىدۇ دەيدۇ. يەنى، ئۇ چاغنىڭ ئۆزىدە، بەلكى ئايا ئۇ قويمىدۇ؟ جەزم قىلىپ، ۋاي، تۆگە ئىكەن دەپ، ئاخىرى مۇنداق كەلگەندىن كېيىن، بەلكى ئۇ جۇمۇڭلار ئۇ قويدەك قىلىدۇ دېگەندەك گەپ. قويدەك قىلىدۇ دېگەن گەپ. بىلگىل شۇنىكى جەزمەن، أم مۇنقەتى. يەنى أم دېگەن مۇنقەتى ئۈچۈن ئىشلىتىلىدۇ دېگەن، أم مۇنقەتى ئىشلىتىلمەيدۇ، پەقەت خەبەردە ئىشلىتىلىدۇ. قانداقكى يۇقىرىدا ئۆتۈپ كەتتى. ۋە ئىستىفھامدىمۇ ئىشلىتىلىدۇ. أعندك زيد أم عمرو دېگەن ئوخشىغان. ئايا، سېنىڭ قېشىڭدىكى كىشى زەيدمۇ يا ئەمرمۇ دېگەن ئوخشىغانكى، سورىدىڭ سەن ئەۋۋەلدە زەيدنىڭكى ھوسۇلىدىن. ئاندىن كېيىن يۈز ئۆرۈدۈڭ سەن ئەۋۋەلقى سوئالدىن ۋە باشلىدىڭ سەن سوئال قىلىشتا ئەمر ئاخۇننىڭ ھاسىل بولۇشىدىن دەيدۇ. يەنى، أعندك زيد أم عمرو دېگەن گەپنىڭكى ئۆزى، مانا زەيدۇن ئاخۇننىڭكى، مانا بۇ بارمۇ يوقمۇ دەپ سوئال سوراپلا، ئاندىن كېيىن سەن يەنە ئۇ سوئالدا يۈز ئۆرۈپ، أعندك زيد دېگەن گەپنى يۈز ئۆرۈپ، أم عمرو نىڭ مەنىسى. ئايا، سېنىڭكى قېشىڭدىكى زەيد، سېنىڭ قېشىڭدا زەيد بارمۇ دەپ، ياق، ۋاي، ئەمر ئاخۇن بارمۇ دېگەندەكچۇ گەپ بولىدۇ دەيدۇ. ئانىڭ يۈز ئۆرۈپلا، ئەمر ئاخۇن بارمۇ دېگەن گەپچۇ بولىدۇ دەيدۇ. بىزنىڭ تاۋۇشتا بىلىنگەن. ئۇ چاغدا زەيد ئۇ ئادەمنىڭ قېشىدا بارمۇ، يوقمۇ، قەتئىينەزەر، يۈز ئۆرۈگەن گەپ. ولا وبل، وبل ولكن. مانا بۇلارنىڭ ھەممىسى ھۆكۈمنىڭكى سابىت بولۇشى ئۈچۈندۇر، ئىككى ئىشنىڭ بىرىگە مۇئەييەن. يەنى ئاشۇ كېلىش يا كەلمىدى دېگەن نىسبەت بار ئەمەسمۇ؟ شۇنىڭكى ئەمدى ئاشۇ ئىككى ئىشنىڭكى بىرىغا، ئاشۇ ھەرپتىكى كەلگەن يا ئالدىدا كەلگەن نەرسىنىڭكى بىرىغا مۇئەييەن سابىت بولغانلىقىنى ئۇقتۇرىدۇ. ئەمما لا كەلسەك، ئەۋۋەلقىسى ئۈچۈن ۋاجىپ بولغان نەرسىنى يوق قىلىش ئۈچۈن بولىدۇ، ئىككىنچىسىدىن. ئەۋۋەلقىسى ئۈچۈن ۋاجىپ بولغان بىر نەرسە بار. شۇ ئەۋۋەلقى، يەنى ئاشۇ ھەرپنىڭ ئالدىدا كەلگەن، مەسىلەن، باردۇر دېگەن ئاشۇ نەرسە بولىدۇ. مانا شۇ نەرسىنى يوق قىلىش نېمىدىن؟ ئىككىنچى يوق قىلىمىز. يەنى ئاشۇ ھەرپتىن كېيىن كەلگەن نەرسىدىن نېمە قىلىمىز ئۇنى؟ يوقچۇ قىلىمىز دەيدۇ. مەسىلەن، جاء زيد لا عمرو دېسەك، كەلدى ماڭا زەيد ئەمەس، ئەمر دېدۇق. مانا مۇشۇ يەردە لا دېگەن ھەرپ بولدى. بۇ يەردە ئەمدى لا دېگەن، بۇ دېگەن ھەرپ ئەۋۋەلقىسى ئۈچۈن ۋاجىپ بولغان نەرسە نېمە؟ كەلدى ماڭا زەيد دېدۇق، زەيدنىڭ كېلىشى. مانا ۋاجىپ بولغانتى. مانا بۇنى بىز ئىككىنچىسىدىن، يەنى زەيد ئۈچۈن سابىت بولغان نەرسىنى ئىككىنچىسى بولغان زەيدتىن نېمە قىلدۇق بۇنى؟ يوق قىلدۇق. يەنى زەيد كەلمىدى دېدۇق دەيدۇ. ئەمدى يەنە بىرسى بەل. بەل، ئۇمۇ ھەرپنىڭ ئەتىپى، ھەرپ ئەتىپ بولىدۇ. بۇ بەل ئىزراپ ئۈچۈن بولىدۇ، ئەۋۋەلقىسىدىن. ۋە ئىسپات ئۈچۈن بولىدۇ، ئىككىنچىسىدىن. ئىككىنچىسى ئۈچۈن دەيدۇ. مەسىلەن، جاءني زيد بل عمرو دېسەك، كەلدى ماڭا زەيد، بەلكى ئەمر دېسەك، مانا بەل دېگەن ھەرپ ئەتىپ بولدى. مانا پەش ئوقۇلدى. مانا بۇ يەردە ئەمدى كەلدى ماڭا زەيد، بەلكى كەلگىنى كىم ئۇ؟ ئەمر ئاخۇن دېگەن گەپ بولىدۇ دەيدۇ. ئەمدى بەلكى كەلگىنى ئەمر ئاخۇن دېگىنى، يەنى زەيد كەلدىمۇ، كەلمىدىمۇ، ئۇنىڭ قەتئىينەزەر، يۈز ئۆرۈ دېگەن گەپ شۇ. ئۇنىڭ مەنىسى، بل جاءني عمرو دېگەن گەپ دەيدۇ. وما جاءني بكر بل خالد دېگەن، كەلمىدى ماڭا، كەلمىدى بەكر، بەلكى كىم؟ خالىد كەلمىدى دېگەن گەپ. يەنى بەلكى خالىد كەلمىدى دېگەن گەپ. ئانداق بولغاندىن كېيىن ئاۋۇ بەكرنىڭكى كېلىشى قەتئىينەزەر، ئۇنى يۈز ئۆرۈدى مۇتەكەللىم. لاكىن ئىستىدراك ئۈچۈندۇر. يەنى يۇقىرىقى بىر خاتا بىر چۈشەنچە بولۇپ قالغان بولسا تۈزىتىش ئۈچۈن بولىدۇ. لازىم كەلدى بۇ لاكىنغا نەپى قىلىش، لاكىننىڭكى ئالدىدىكى بىر نەپى لازىم. لاكىننىڭ ئالدىدا مەنپىي كالام بولىدۇ، ئۇنىڭدىن كېيىن لاكىندىن كېيىن مۇجەب بولىدۇ. مەسىلەن، ما جانى زەيدۇ لاكىن ئەمرۇن جائە. كەلمىدى ماڭا زەيد، لېكىن ئەمر ئاخۇن كەلدى دېدۇق. مانا ئانىغا ئەتىپ بولغان بولدى. مانا لاكىندىكى ئالدىدىكى ما جانى مەنپىي بولغان بولدى، ئەمرۇن جائە مۇسبەت بولغان بولدى. ياكى لاكىندىن كېيىن مەنپىي بولىدۇ. قامە بەكرۇن لاكىن خالىد لەكىن لەم يەقۇم دېسەك، تۇردى بەكىر، لېكىن خالىد تۇرمىدى دەپتۇ. قامە بەكرۇن دېگەن نېمە؟ بۇ يەردە مۇجەب بولدى، يەنى لاكىننىڭكى بېشىدا. لاكىندىن كېيىن كەلگەن نەرسە مانا مەنپىي بولىدۇ دېگەنتۇق. خالىدۇن لەم يەقۇم بولدى. خالىدۇن لەم يەقۇم بولغان مەنپىي بولدى. لەم يەقۇم دەپ مۇشتاقچۇ بولىدۇ، ئەتىپ قىلىشنىڭ شەرتى مانا مۇشۇ دەيدۇ. وآخر دعوانا.